السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. وچ اوڀر ۾ ڇڪتاڻ، وزيراعظم شهباز شريف جو هڪ هفتي دوران ايراني صدر سان ٻيو ڀيرو ٽيليفونڪ رابطو، خطي ۾ ڇڪتاڻ گهٽائڻ ۽ امن جي ڪوششن تي خيالن جي ڏي وٺ، وزيراعظم پاران ايران مٿان اسرائيل جي حملن جي مذمت، انساني جانيون ضايع ٿيڻ تي ڏک جو اظهار. شهباز شريف چيو آهي ته پاڪستان خطي ۾ امن ۽ استحڪام لاء پنهنجو ڪردار ادا ڪندو رهندو، سفارتي رابطن جو مقصد ڳالهين لاء سازگار ماحول پيدا ڪرڻ آهي، گڏيل ڪوششن سان ڇڪتاڻ جي خاتمي جي راهه نڪرندي. سعودي عرب، مصر ۽ ترڪيه جا پرڏيهي وزير سڀاڻي پاڪستان پهچندا، وچ اوڀر ڇڪتاڻ گهٽائڻ لاء اسلام آباد ۾ اهم ويهڪ ٿيندي. اسحاق ڊار تصديق ڪري ڇڏي. نائب وزيراعظم چيو آهي ته سعودي عرب، مصر ۽ ترڪيه جا پرڏيهي وزير سڀاڻي پاڪستان جو دورو ڪندا، ٽنهي ملڪن جا پرڏيهي وزير وزيراعظم شهباز شريف به ملاقات ڪندا، ڇڪتاڻ گهٽائڻ لاء ايران سان ڳالهه ٻولهه جاري آهي. وچ اوڀر ۾ جنگ 29هين ڏينهن ۾ داخل، آمريڪا، اسرائيل ۽ ايران جا هڪ ٻئي مٿان حملا جاري. اسرائيل پاران ايران جي توانائي منصوبن ۽ شهري آبادي کي نشانو بڻايو ويو، جواب ۾ ايران جا اسرائيل مٿان ڪلسٽر بمن سان حملا، هڪ ڄڻو مارجي ويو، ٻه زخمي. ايران ڪويت جي بندرگاهه تي بيٺل ڇهن آمريڪي جهازن کي به تباهه ڪري ڇڏيو. آمريڪي ميڊيا موجب حملن ۾ هن وقت تائين 12 آمريڪي فوجي زخمي ٿيا آهن. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ڊيل چاهي ٿو، ڳالهيون ڪيون پيا ۽ ڪو نتيجو به نڪرندو. ايران کي هرمز وارو سامونڊي لنگهه کولڻو پوندو، ايران هاڻي ڪڏهن به سامونڊي جهاز نه ٺاهي سگهندو. ميڙاڪي کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايراني رجيم جي خطري کي ختم ڪري رهيا آهيون، ايران وٽ ايٽم بم هجي هان ته اسرائيل جي خلاف استعمال ڪري ڇڏي ها. I M F ۽ Pakistan وچ ۾ اسٽاف ليول معاهدو طئي ٿي ويو، منظوري کانپوء پاڪستان کي هڪ ارب 21 ڪروڙ ڊالر ملندا، پاڪستان کي مجموعي ادائيگي تقريبن 4.5 ارب ڊالر تائين پهچي ويندي. آپريشن غضب للحق سبب ڪي پي ڪي ۾ دهشتگردي جي واقعن ۾ 65% گهٽتائي اچي وئي، سرڪاري دستاويزن مطابق آپريشن کان اڳ خيبرپختونخوا ۾ دهشتگردي جا 240 واقعا رپورٽ ٿيا، آپريشن بعد صوبي اندر هن وقت تائين دهشتگردي جا 80 واقعا پيش آيا. دهشتگردي جي واقعن ۾ 65% گهٽتائي آئي. سرڪاري دستاويزن مطابق آپريشن کان اڳ هلندڙ سال جي نائين هفتي ۾ دهشتگردي جا سڀ کان وڌيڪ 48 واقعا رپورٽ ٿيا، ڏهين هفتي ۾ 42، يارهين هفتي ۾ 29 ۽ هلندڙ سال جي ٻارهين هفتي ۾ دهشتگردي جا واقعا گهٽجي 12 رهجي ويا. ڪي پي ڪي ۾ هلندڙ سال مجموعي طور دهشتگردي جا 323 واقعا رپورٽ ٿيا. صوبي ديرو ويجهو ڌرين ۾ معمولي ڳالهه ته جهيڙي ۾ فوجي جوان قتل، ڳوٺ سنڍو سولنگي ۾ سولنگي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، جوابدار گوليون هڻي ڀيڻويي منصور سولنگي کي قتل ڪري ڇڏيو، مقتول جي والد ارشاد سولنگي جو چوڻ آهي ته سندس پٽ فوج مان گذريل رات موڪل تي گهر آيل هو، سالي بيگناهه کيس قتل ڪري ظلم ڪيو آهي.